ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پئے ہو HKTV 70۔ اڄ ساݙا محسن، ساݙا پیارا بھرا، آباد پور پریس کلب the general secretary شاہد خاکی صاحب ساݙے نال موجود ہن، ساݙے ٻہوں پیارے بھرا ہن تے او شاعر، ٻہوں اچھے شاعر ہن تے اڄ ہݨ شعر سݨدے وی ہیسے تے تہاکوں وی سݨویندے سے۔ السلام علیکم شاہد بھائی۔ وعلیکم السلام۔ شاہد بھائی، کیا حال ہے؟ دعاواں سئیں، اللہ دا شکر، فٹ فاٹ۔ شاہد بھائی، اڄ ساکوں پیارے جیہے کوئی شعر سݨاؤ ہا۔ شاعری سݨویندوں سئیں بھائی جان، کوئی ایجھی ڳالھ کائنی۔ سب توں پہلے تہاکوں میں مبارکباد ݙیساں کہ تہاݙے مسلسل چینل دے سبسکرائب دے وچ اضافہ تھیندا پئے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ پورے وسیب دے وچ ݙٹھا ویندا پئے HK 70 TV۔ بہت مہربانی سر۔ ݙوہڑا اے جو صحافت دے حوالے نال ایویں انقلابی ٹائپ the ݙوہڑا ہے سئیں۔ جی سئیں جی۔ کہ اساں لوک صحافی جند ماݨے ایں حق دی خاطر اڑ ویندوں۔ واہ، واہ۔ اساں لوک صحافی جند ماݨے ایں حق دی خاطر اڑ ویندوں۔ واہ، واہ، واہ۔ ہر کوہترے شخص دا سامݨا کر جذبات دے نال ولہڑ ویندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ جتھ ظلم دا ٻلدا بٹھ نظرے، جتھ ظلم دا ٻلدا بٹھ نظرے، ہوں ٻلدے بٹھ وچ وڑ ویندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ شاہد بھائی واہ۔ مظلوم دے شاہد حامی تھی، اساں سینہ تاݨ تے کھڑ ویندوں۔ واہ سئیں واہ، واہ شاہد بھائی واہ، کیا بات ہے شاہد بھائی۔ ہک ایویں سرائیکی صوبے دے حوالے نال ݙوہڑا ہے کہ اساں لوک سرائیکی قوم پرست، واہ۔ کہیں گودے خان دے پٹھو نئیں۔ واہ سئیں واہ۔ اساں لوک سرائیکی قوم پرست، کہیں گودے خان دے پٹھو نئیں۔ واہ سئیں واہ۔ نسے حامی نون تے پی پی دے، نسے حامی نون تے پی پی دے۔ واہ سئیں واہ۔ کپتان عمران دے پٹھو نئیں۔ واہ سئیں واہ۔ توݨے بے شک یار غریب ہیسے، کہیں کرپٹ انسان دے پٹھو نئیں۔ واہ سئیں واہ۔ ساکوں غرض ہے شاہد صوبے دی، اساں کہیں پردھان دے پٹھو نئیں۔ واہ سئیں واہ، سئیں واہ۔ ٻیا ایویں ہجر دے حوالے نال ݙوہڑا ہے کہ تیکوں پل وچ سانول کیا تھی ڳئے، یا وسدا توں ہک پل نہ ہیں۔ واہ سئیں واہ۔ میں توں جتنا لوک رکیندے ہن، کہیں دی سݨدا ڳل نہ ہیں۔ واہ سئیں واہ۔ ہر ڳالھ ݙسیندا ہاویں سئیں، توں دل وچ رکھدا ول نہ ہیں۔ اڄ شاہد سونہاں نئیں بݨدا، کل ڳل توں چیندا ڳل نہ ہیں۔ واہ سئیں۔ دے چند شعر سئیں۔ جی سئیں۔ روزی دے پٹݨے کھپارے نی مکدے، روزی دے پٹݨے کھپارے نی مکدے، قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ واہ سئیں واہ۔ ڳݨ ڳݨ تارے لنگھدی ہے ہر رات میݙی، ڳݨ ڳݨ تارے لنگھدی ہے ہر رات میݙی، کیویں نندر آوے جڳارے نی مکدے۔ واہ سئیں واہ۔ قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ ملاقات دا 7 سالیں توں آہدا وداں، ملاقات دا 7 سالیں توں آہدا وداں، اڄاں توݨی اوندے اے لارے نی مکدے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ پیریں فقیریں بھڄ بھڄ میں تھک پیاں۔ واہ شاہد بھائی واہ۔ پیریں فقیریں بھڄ بھڄ میں تھک پیاں، دردیں دے اصلوں ودھارے نی مکدے۔ واہ سئیں واہ، واہ۔ قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ ساکوں تاں ازلیں توں چپ دا حکم اے، ساکوں تاں ازلیں توں چپ دا حکم اے، منافق دے وارے نہارے نی مکدے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ واہ سئیں۔ تیݙی یاد دل توں شاہد نی ویندی، تیݙی یاد شاہد دل توں نی ویندی، ہاں تے چلدے او آرے نی مکدے۔ واہ سئیں واہ، واہ۔ قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ واہ سئیں واہ۔ روزی دے پٹݨے کھپارے نی مکدے۔ قسمت لکھے ہن اندھارے نی مکدے۔ شاہد بھائی، ٻہوں ٻہوں مہربانی سئیں۔ تہاݙیاں غزلاں سب کوں پسند ہیں، انشاءاللہ دوستوں کوں وی پسند آمسن۔ ٻہوں مہربانی۔ ٻہوں اچھی شاعری۔ ٻہوں شکریہ۔ ٻہوں اچھی شاعری۔